سردارم چی شد؟ جواب تشخیص چیست؟ کلتکیلس از خیر نه؟ رفته دستگیرش کنم؟ با این باور نمیکنم، اما تشخیص های کلتکیلس و احمد شمشک یک خیله بر آمدن. چی خیلی یک بر آمده است؟ این چی خیل می شود سردارم؟ کلتکیلس و احمد شمشک برادر دوگانیکند. استاد زب یکدیگر دارد با خدا. استادی قهرمانم. بیا رویم سلین. اکنون پراکنده شوید. پراکنده شوید. سلین دلم شرد ایستاده است. بیا رفتیم. باوری دارید که خانه اوست؟ بله اکا، اما پلیس ها پاسبانی میکنند. پلیس گفتی؟ باز کدام شیطان از این کلتکیلس انتقام میگیرد؟ با فکرم پلیس های نظارتی هستند. با پلیس جنگ کردن نمیخواهم. دیگر خیلی حل میکنیم. سنایپرها رو در حال جغسن. فهمو سردار. استاد پروا نکنید، ما با معلمه میجان چیز نمیگویم، یعنی از حال عاشقان با خبریم. بله استاد، از حال عاشقان با خبریم. اینجا همه عاشق هستن استاد. پسرم کفایه، دیگر کار ندارید، پگاه درس است روید. شب بخیر استاد. شام بخیر. تو پگاه استادم. تا دیدار خدای استاد. تا با شام بخیر گفته، حالا هم در اینجا ایستادن. خیر استاد خیر. تا پگاه. واه با یک دیگر چه خیلی موافقند ها؟ البته. استاد دین رو ببینید، استاد دین رو. جواب مشت رو میدهی، باز ما میخوریم با تو. هر وقت که مشت خوردن خواهی بیا، من آمادم. میبینیم. باز کن باز جانجان میشه. میبینیم. صبحان تا پگاه شب بخیر. شب خوش. رفتیم از اینجا. آجینا آی باز تا بازید. شب خیر. از کجا پیدا شدن؟ این غیر امکان است. مگر من این رو نمیدونم؟ انیق این نقشه نوی کلتکیلس است. سردارم نتیجه لابراتوار برآمد، آنها دوگانیک بودن. آخر مایلش پسرم شد، آنها دوگانیکن، اما آنه که مرده است احمد شمشک از کلتکیلس زنده است. لوینت کلتکیلس زنده است پسرم، میفهمی؟ البته پسرم کلتکیلس زنده است، با جای برادرش بازی دارد. البته از امنیت جفشن دوزیده زنده ماند کلتکیلس بیشرف. یا خدایا. اینطور که باشد من تو را به خانه‌تان برم.
من دیگر اصلا با اون خانه بر نمیگردم. خانه من خانه توست. آخر ملیس احمد، من در خانه تو بودن میخواهم. نزدی تو بودن میخواهم. ملیس با من بودن نمیتوانی. این درست نیست. چرا؟ من تنها زندگی میکنم. چخیل با من میمانی؟ چخیل نادرست است. چخیل مانده نمیتوانم. اگر کسی بیند چی میگوید؟ نکنی خیل قربانت شود. مردم چی میگویند؟ نابودی مردم. انیقترش زهرا چی میگوید؟ چخیل مردم هر چی میگفته است. ماشین رو دار، من میفرایم. دار گفتم. ماشین رو دار میگویم. استاد چیکار داری تو؟ ماشین رو دار به تو میگویم. محمد خواهش میکنم دار ماشین رو. یخ صدمه من از تو خواهش کردم که اومده مرا نجات ده. چرا نجاتم دادی؟ ماشین رو دار میگویم. نمیفهمی؟ تمام. لطفا آرام شو. خانه من میرویم. در خانه من میستیم. من میهمون رو از خانه بیرون نمی کنم. این چخیل دختر است. ترسیدم راستی. میستی گربه آرام می نماید و یکی عصبی شده میستی پلنگ نهره زده تغییر می آباد. این دختر مرا ترساند به خدا. سردارم، اما کلتکیل از چخیل دستگیر میکنیم ها؟ چخیل؟ یعنی احمد شمشک نبودن را اثبات کردن غیر امکان است از جهت طبی. شما مقابل علم گپ زده استودین رفیق سردارم. تو دفشو با همین علمت بسواد جنایت کرد دستگیرش میکنم. مالش یک رفت تو جنایت نکنه چی؟ لوینت درباره کلتکیل از گپ زده استودین. جنایت نکرده آرام میستد. مثل هوا در اطرافش میشوم. از چشمم دور نمیکنم. در بالای جنایتش دستگیر میکنم. شیر به ماشین میرویم. به خدا قسم همه بنزین حکومت ما بهوده مصرف کرده شده. اینقدر بسیار ملکی. اوف اولاله. تمام شدی سیاه. برای من تمام شدی. زهرا جان گفتی پروا ندارم و چی شد آخیر؟ من پروا ندارم سیلین. مگر ندیده ایستاده ای؟ البته. یعنی باور نمی کنی؟ همین خیر. انبی جانی من چی شده؟ این استو دیدین و اخلاقی ما احمد شمشک نیست؟ کی گفتی؟ احمد شمشک گفتی؟ بله. همین؟ حتی دوست داشته اپای میلیس است. پیشتر یک جای بودن. به خونه استاد احمد رفتن. یک لحظه. تو از کجا میدونی که پیشتر یک جای بودن؟ ما با رفیقانمون آنجا بودیم. یک لحظه. به خونهش رفت؟ بله. انیق است؟ درست فکر کن. خواهید دید شما. زهرا چی کار میکنی؟ زهرا به کجا میروی؟ آفرین به تو. ملیس قول ده که دیگر این خیل نمی کنی. قول میدیم احمد. ترسیدی که به من چیزی میشد ها؟ یا خدایا البته ترسیدم. من به تو خودم را بسیار بیچاره و غمگین حس کردم احمد. مرا از دل دور کنی یک نفس دیگر زندگی کردن نمیخواهم. ملیس جان دیوانه هستی اما من نمیخواهم که با تو چیزی شود آخر. اوف.
مورچه آماده است. انتظار فرمانت هستیم. تمام. با دقت باشید. این آدم با عزرائیل بازی دارد. پروا نکنید سردار. سلام جناب احمد. موافق عرضه پیشنهاد کرده اتون برای شما از امنیت محافظ داده شد. چی؟ محافظ گفتی؟ هدفدار زیر نشان است. تمام. کارش را تمام کن. اکنون فهمیدم. از پشت سقراط با امنیت رفتم محافظ خواسته بودم. من دیوانم مگر؟ آنها را از اینجا در حال گسل کردن لازم، چون که به نزد خواهرم از او رفتن نمیتوانم. تمام میفهمم اما وای لازم نشد دیگر، من خودم حل میکنم. سلامت باشد رحمت. این خیلی باشد به امنیت رفته بیانات نویسید. تا فرمان نه ما وظیفه همان را اجرا میکنیم. تمام جناب رحمت. تشکر زیاد. شب بخیر. شب بخیر. جانم چرا نخواستی که پلیس ها تو را محافظت کنند آخر؟ من خودم نزدیکانم را محافظت میکنم. اکنون دوباره حافظم برگشت. اکنون لازم نیست. اکنون به خانه امون میدرویم. به خانه امون؟ رفتیم. مرحمت. کلتا کلاس رو نپرانیده سنایپریز رو پراندند. کی پراند؟ کلتا کلاس رو کی محافظت میکند؟ وای من لباسم رو عوض کنم. مایلش. جانم اینها رو باز درزمال کرده؟ شپوش البته. درزمال کردن رو دوست میدارم جانم، برای همین مثل که برای تو درزمال کرده. بسیار مهربان هستی. نمیشینیم مگر؟ عجب زیباست اگر مرا دوست داشتنش رو گوید، اما حاضر انیک زهرا رو فکر کرده ایستاده است. عجب چیکار کنم؟ تکرارا حافظه‌اش را از دست میداد. با دختر صحبت کنم چی؟ یا اینکه به سرش به یگان چیز زنم؟ چرا خیلی نگاه میکنی؟ چه خیلی نگاه دارم؟ یا خدایا به سرش زدنم رو فهمید چی میدونم. عجب نگاهی کردی. ای نه وای من حالا نمیدونم که چی طور نگاه کنم به تو. شرم دارم. من هم کمی پریشان فکر میکنم خستم. رفته دوش گیرم شاید به خدایا میشود. به من چی طور نگاه کردن رو حالا نمیدونسته است. چی خیلی نگاه کردم. ای جانم چه خیلی به سر تو زنم. دلم نمی شود. چی کار کنم عجبا. شرمنده ها در رو کشایید. میدانم در خانه هست. زود در رو کشایید میگویم.
چیکار میکنی اینجا؟ در اصل تو چیکار میکنی در اینجا شرمنده؟ این رو ببین باز با ته پوشک میگردد رسیل. با تو چی؟ با تو رابطه ای ندارد. دفشو دیوانه گم شو از اینجا. شدر زیا شما را شرمنده میکنم در نزد همه شرمنده ها لعنتی ها. گم شو گفتم. چیکار میکنی؟ دفشو از اینجا خیانت کار لعنتی. یا توبه، این صدای چی است؟ گلدانی دوست داشته احمدم بود. آفرین. کدام گلدان را دوست می‌دارد میدانی؟ ولی شرم نمی‌کنی. آفرین. مرا گوش کن زهرا، اگر خواهی خودت را شرمنده نکنی رو از اینجا. دفشو رو. مرا گوش کن میلیس، مرا دیوانه نکن. زود بگو زیا در کجاست؟ اینجا زیا کس گفتنی نیست. همین خیل جان. همین خیل جانم. بیا خدای توبه. اگر زیا را احمد گفته صدا کنی احمد میشود مگر؟ تو کی زنی با آرو با ناموس میشوی ها؟ تو خودت با کدام آرو ناموس داری منو دوست داشتم رو کوفته در اومدی ها؟ اینجا دری تو است؟ خوب که پشتی در نکردی. تو چی خیلی آدمی پسته هستی که از گم کردن حافظ زیا استفاده برده او را به خود کشیدی. من او را همچون احمد شمشک شناختم. او را همین خیلی دوست داشتم که با کسی دیگر نمیدیم. خدا مبارک کردانت جانم. آمین. با یک دیگرتون موافق هستید. بین هم با تو بر این آدمی پس من کاری ندارم. من نو فهمیدم تو رو. تو از رشک زیاد کفیده ایستاده ای. باور کن با جای تو بودن نمیخواهم. چرا رشک کنم؟ نمیدونم. به این هم زهرا؟ حیف بت دومولاسیا. شرم نکرده روی برایم باز با شب پوشک میبری ها؟ از برای خدا زهرا توف نکن، همش را میفهمونم. شرمنده. چی رو میفهمونی؟ چی رو میفهمونی؟ همه چیز عیان است. شرمنده؟ زهرا چیزی که میبینی این طور نیست. من همش را به تو میفهمونم. هیچ چیز رو نفهمم. فهمیدی؟ حیف به تو. زهرا پسم نیو. این حال را ببینه. یک تشکیلات کپ و کلان کلتکلت رو محافظت دارد. باورم نمیآید. برای این باز محافظ دادند. آردن هم میداده نشد. آخه چی خیل نهایم زهرا. ایستا. مگر این زهرا نیست؟ قسم میخورم همش را میفهمونم. زهرا التماس مرا گوش کن. در تنش پوشک در نظر میلیس. چی رو میفهمونی دیگره؟ داملای ساخته، استادی ساخته، عاشقی ساخته، زندگیت هم ساخته است. یا خدا جزایت را دهد. زهرا التماس مرا گوش کن. من همش را به تو میفهمم. ما این رو از کی محافظت میکنیم؟ از زنها؟ یکی رو داخل در آورد با شبپوش از پس دیگرش برآمد. چرا محافظ نخواست فهما شد؟ خواهش میکنم فرصت ده. التماس مرا گوش کن. التماس مرا گوش کن. من همش را به تو میفهمم. گیر دستت رو. از پشت تو همسرم را از دست دادم. تو باشی یک بار دو خواهر عروس مرا از خود کرده. بی شرف بی ناموس. زهرا التماس مرا گوش کن. زهرا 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 استاد چی گپ است هجری؟ استاد یک سوال داشتم خوابم نبرد، سرم رو درد گرفت. پسرم مگر نمیبینی احوالم خوب نیست؟ استاد
خودکشی در دینمان گناه بزرگ است کو. هجری من چی میگویم تو چی میگویی؟ یگان وقت دیگر پر سوالات رو احوالم رو نمیبینی؟ استاد من امروز سوال یکمم رو نمیپرسم، سوال دویمم رو میپرسم. حاضر استاد، یک آدم برای خودکشی برای کپروک باید خود را پرتاید، ولی در نصف پرتافتن در هوا پشیمان شود توبه کند. خدا توبه او را قبول میکند یا نه استاد؟ من چی میدونم پسرم، این بین خدا و بنده است، ما چیزی گفته نمیتوانیم. به من چی ها؟ یعنی برای خودکشیش با او گناه نمینویسند؟ هجری پسرم، یعنی شاید در چشم بنده ها خودکشی نماید، اما حقیقت و سیر و اسرار را تنها خدا میداند. شاید نزد خدا خودکشی حساب نشود. یعنی آدم در نصف راه رسید که پشیمان شد، آن بین خدا و بنده سیر است. یعنی استاد پشیمانی ندارد عاقبت سود میگویند. این قاعده همه وقت به کار نمیرود هجری. چرا؟ چون که آدم خودکشی کرده از خود را پرتافته به کجا میرود؟ به پایان رفته میرود؟ همین خیلی نه، ولی در نصف راه پشیمان میشد. کار آمد یا نه نکرد، چون که گذشته رفت. فهمیدی چی میشود پسرم؟ پشیمان شدنی او را تنها خدا خودش میداند. برای همین خدا بخشنده و بزرگ است هجری. همش را به خدا حواله میکنیم، دیگر علاج نداریم. فهمیدم استاد. خدا از شما راضی باشد استاد جانم. از هممون راضی باشد هجری، از همم. کتابخانه هستی استاد، ماشاءالله. یا خدایا، این کودک این سوالها رو از کجا مییابد نمیفهمم. مرا دیوانه میکند. ملیسا، از پشت تو به چه حال رسیدم؟ این شب پوش رو در حال کشیدن لازم. حال این رو ببین. نه این خیلی نمیشد. با میلیس گپ زده او را باید از اینجا گسل کنم، وگرنه با زهرا دیگر ساز نمیگیریم. میلیس در کجا هستی؟ اینجایم جانم. خدایا توبه، از زهرا عصبیت کرد. رفته قهوه تیار کردم. میلیس از برای خدا چی خیل قهوه؟ گرفته نوش، بین چه خیل آروم میشوی. عصبهایت را آروم میکند. بگیر. به خدا بسیار آرام شدم. نوش جانت جانم. کاش با شب پوش نزد زهرا نمی برآمدم. دیگر هر چیزی که گویم مرا باور نمی کند. احمد، انیق فکرش در زهرا است. خیالی شده است. زهرا، من به تو چی کار میکنم؟ احمد، زهرا، حاضر تو رو با زهرایت. تو چیزی گفتی؟ من چیزی گفتم اگر؟ چیزی نگفتم. مثل که زهرا گفتی. نه این خیلی چیز نگفتم من. به من چی شده است؟ یا اینکه این دختر مرا مسخره میکنه؟ غیر از این چرا زهرا گویم که نامی او رو به زبان آوردن نمیخواهم؟ نگفتی. اگر زهرا میگفتی از این مسافه البته میشنیدم. البته. زهرا دخترم، به من نگاه کن. چی شد؟ چرا گریه میکنی؟ بابا جو، زیا برای من مرده است. دخترم، وی بیشرف را پراندم، اما وی حریف کلتکیلاس نیست. مثل گربه نو جان دارد. نمیمیرد. جانم خیز جانم، صبحانه آماده شد. چه شد؟ من خواب میبینم اگر؟
خیز جانم که صبحانه امون خنک نشود. کلتکیلسی بشرف او در خانه گرم دلخوشی دارد. ما باشیم اینجا در ماشین خوابیم. باز با کی است؟ با میلیس. او کلتکیلسی بشرف دستگیرت میکنم. حتما دستگیرت میکنم. کیف و صفات را از بینیت کشیده میبرم. با جنایت دستگیرت میکنم. در روی جنایت خواهی دید. این چی گپ است؟ نیستی دوست دختر اومده در خانه من کتگی دارد. باز صبحانه آماده کرده است. ای دختر به تو میگویم کی میروی ها؟ تخم بیریان با لذت شده است. مخکول شد جانکم. نوش جان شود. دیگر هر سحر من برای تو صبحانه آماده میکنم جانک شیرینکی من. ببین باز هر سحر میگوید در اصل کاری بد نیست، ولی زهرا را از دست میدیم. خورده خورده هیچ سیر نمی کنم. شام به خانهشان رفتم. میلیس با تپوش بود. زیو باشد با شپوش بود. چی؟ با شپوش؟ با شپوش. زورا جان بخشش ولی این کار تمام شده است. تو چی ها میگویی؟ یعنی چی گویم؟ آدم با شپوش بوده است. جانم لبای شام چی میخواهی که آماده کنم؟ این دختر در فکری رفتن نیست. یکی عادت نکنم با این دختر، یا اینکه الکی عادت کردم. چی بلا؟ کاری نکن خودت رو زحمت نده. از برای خدا چه خیلی زحمت. این وظیفه هر زن است. نه از راستی دلم چیزی نمیخواهد. میلش تو بازدید. فهمیدم. من اول به امنیت رفته این آدم ها رو آزاد کنم، از پشت من آنجا خوابشون نبرن. بعداً به آفیس میرم. چی کار میکند این دیوانه؟ خوب شد که از این محافظان جانم خلاص شد. با زهرا هم اگر آشتی کنیم کارمان عالی جناب می شود. орзуи деринаи мухлисони фараҳманд каримов ҷумъаи амал кушид, зеро ки ҳунарманд сарояндае ки бо як суру дӯстдорони овози хешро пайдо намуд меҳмони хатлон замин мегардад. санаи 9 май соати 12 бахшида ба иди ғалаба дар толори кохи лоҳутӣ консерти идонаи сарояндаи ҷавон фараҳманд каримов баргузор мегардад. чиптаҳоро метавонед аз кассаи кохи лоҳутӣ дастрас намоед. телефонҳо барои маълумот 92 776 11 11 904 27 02 00. خب ҳамкорони азиз, соҳиби мактаби мо муҳтарам наҷотӣ мехоҳад ки синфи 12 беро баста талабаҳоро ба дигар синфҳо тақсим кунем. фикр мекунам ҷои нофаҳмӣ надорад. ҳамаатон медонед ин беодобҳо обрӯи набудаи мактабро резонданд. ба худо гӯш кунед устод, ин талабаҳо 4 сол мешавад ки якҷоя таҳсил карданд. мо ба падару модари онҳо чӣ мегӯем? онҳо чӣ фикр мекунанд дар ин ҳолат? шумо ҳам барои ҳамаи синф як имтиҳон тартиб диҳед, шоҳид гузоред, натиҷаҳояшро бинанда эътироз накунанд. бин ҳам шумо намехоҳед ки ин синф тақсим шавад.
бале гуфтаҳои ҷаноби наҷотиро шунидед. хоҳиш мекунам имрӯз тамоми саволҳоро бо вариантҳояшон пешниҳод намоед. аммо ногуфта намонад ки махсусан саволҳои мушкилро интихоб кунед. ман як чизро нафаҳмидам. мо имтиҳонҳоро хатӣ мегирем ё тестӣ мегирем ё шифоӣ мегирем? чӣ хел мегирем имтиҳонҳоро? мушкиле дар ин нест. мо бояд ба падару модари онҳо фаҳмонем ин корро. саволҳо ҳатман бояд душвор бошанд. ҷунайд, инҳо чӣ мегӯянд? намедонам. ба фикрам синфамонро тақсим карданиянд. рафтем. ҳеҷ гап не хоҳар, кофист. кифоя. мушкиле нест. با اجازه شما اینجا چی کار داری؟ با کدام رویت به اینجا اومدی؟ چیزی را نفهمیده گوش نکرده چرا خلاصه میبرونی؟ اول مرا گوش کن. شپشت رو کشیده ای کو؟ یا خدایا تو هم با شپوشی من چسبیده. چی با شپوش گردم مگر؟ حالا هم شرم نکرده باز شپوش میگویی ها؟ من گفتم مگر؟ تو گفته ایستاده ای. من میگویم کارت نباشد. برآمده رفت. با تو گپ ندارم. نباشد محافظان را جیغ میزنم. یا خدایا. جیغ زن؟ فراموش کردی احمد شیمشک هستم. یعنی نامم احمد است. خواهی شناسنامه‌ام را نشان میدیم. جناب ببخشید ما حاضر واخری کاری داریم نمیبینید مگر؟ من حاضر تو را تو چی میکنی؟ جناب بخشش میپرسم باورم نمیآید. تو اینجا بیا. اینجا بیا صحبت میکنیم. سرده مرو. ای دختر خاطرم رو از دست دادم. چرا باور نمیکنی ها؟ باورت نمیکنم. خاطرت کی آید پیش زهرا؟ خاطرت کی رود پیش ملیس میروین؟ باور نمیکنم. مرا گوش کن. اگر تو خاطرت رو از دست داده باشی من بازیچه دست تو نیستم. چی؟ خدایا بازی خاطره؟ بازی خاطره؟ بازی خاطره؟ تو ازت گذرانده ای دختر. من مردم گفته در حال رفته با کسی خاندار شدی. چقدر زود فراموش کردی مرا ها؟ نمی مردی جونم. مگر وقتی مردنت از من پرسیدی؟ بین این گپ ها را بین. چی گفتن میخوایی؟ من برای تو مردم بی وجدان. یعنی فکر کردید مردم؟ یعنی قطاری مرده ها بودم؟ مرده هستی؟ جناب لطفا ما واخری داریم. بخشش جناب ولی من کاری تجری دارم. برای همین با خانم زهرا 2 دقیقه باید گپ زنم. مرا ببخشید لطفا. بچه ها گوش کنید. یک خبری بعد. چی؟ دیرکتور با فکرم سینفامان رو تقسیم کرده نیست. چی؟ بله در اتاق معلمان وقتی که صحبت داشتن شنیده. چی خیلی؟ میخواهم با تو همه چیز را فهمونم اما تو گوش نمی کنی. چی رو میفهمونی؟ همه چیز عیان است. چی عیان است زهرا؟ این ملیس دیشب خودکشی میکرد. برای همین اونجا بودم. برای نجات دادن او رفتم. همش همین. خودکشی گفتی؟ بله. دیشب رسمی رومانتیکی گرفته اتون دروغ است مگر؟ چه صورت کدام رسمی رومانتیکی؟ چی ها میگویی تو؟ یک لحظه تو از کجا میدونی؟ در آنجا بودی؟ زیا همه شو با چشمونم دیدم. باز شرم نداشته چی خیل ملیس رو با مهر به آغوش گرفتی ها؟ با کدام مهر در آغوش گرفتم؟ برای نجات دادنش آغوش گرفتم. تمام؟ ای جانم تو روبین گود هستی مگر؟ وظیفه تو بود میگذاشتی یگان کسی دیگر نجات میداد. کی نجات میداد آخه؟ دختر برای من خودکشی میکرده. برای تو خودکشی میکرده است؟ کی میداند کی او را چه خیل فریب داده ای؟ این هم گپ شد. از برای خدا نکن. خاطرم را گم کرده بودم میگویم. دیگر خاطرم نگو. تمام. گوییم که همش رو برای نجات دادنش کردی. به خانه چرا بردی او رو؟ با شرم نکرده برایم با شپوشک برآمد. یا خدایا زهرا شپوش گفته. در نزد مردم شرمنده هم کردی. خاموش است آخر. شرمنده شب از این هم بدتر شب. زهرا از برای خدا کمی با عقلانه فکر کن. فکر کنم. با عقلانه فکر کنم. فکر نمی کنم. با تو گفتم ملیس رو چرا به خانه‌ات بردی؟ من با تو گفته ایستادم.
دختر رو نجات دادم. به خانه‌ات رو گفتم نمیروم گفت. ترسیدم که باز دوباره همه کار رو تکرار نکند. همش همین، برای همین به خانه بردم. برای تو اینقدر مهم است. محافظ. یا خدایا، محافظ. از برای خدا نکن، از برای خدا کمی صبر کن. چرا گوش نمیکنی ها؟ آفرین، یعنی همین خیر. این آدم را به بیرون برارید. نیست جناب، لازم نیست، من خودم میبرایم. چه خیلی که خواهی. کارم دشوار است. زهرا خفه شده است. نمیدونم چی کار کنم که اون مرا ببخشد. اوه، چه خیلی ها؟ این زنده بود است کو؟ در حقیقت زنده بوده ها؟ وای، نباشد من گپ رو دراز نمیکنم. مقصدم رو میگویم. با امر خدا و قول پیغمبران خواهرت را به زنی گرفتن میخواهم. کلت رو دور نزنون. التماس ها، عاقبت کار به خیر باشد. یزن جانت بشوم اگر روزی شوی. حاضر یک کلت میزنم میموری به شرف. ببخشید جناب، من شما را میشناسم مگر؟ شوخیت رو یک طرف بذار کلتکلاس. یعنی دملا زدلا. دملا بله بگو. تو هم خوشبخت باش، من هم با بیتول جا خوشبخت شویم. به ناموس من خواهرام رو به تو میدهم مگر؟ ببخشید جناب، من خواهر و برادر ندارم. معذرت میخواهم، من باید روم. روز بخیر. چیکار نداری ها؟ داملا کاریم رو ببین. از نزد میلیس بر اومدن نزد زهرا آمد. کلتکیلس هستی، دستگیرت خواهم کرد. در بالای جنایتی میکردد. زیادالله متهم زنده بود است ها؟ سمی، با کلتکیلس چی گپ زدی؟ اکا این کلتکیلس بود یا نبود من نفهمیدم. چی گپ است اینجا ها؟ کلتکیلس بود، کلتکیلس. اگر کلتکیلس می بود من از او خواهرش رو خواستم کو. انیق یک کلمه زد یا یک مشت عدل بیخی گوشی یا اینکه شتا. اما خواهر ندارم گفت. 100% او دوگانی که تو را فریب کرد سمی. اصلا سمی تو چه خیلی آدم هستی ها؟ پیسرم دویم یک پرابلم، یک درد داری. تو چه خیلی آدم هستی ها؟ اکندال حاضر این دوگانی که خیر خدایا. استفاده برده به خودت عاشق کردی. برای همین اکم رو از من پنهان کردی ها؟ من به تو گفتنی بودم بیتول، اما به من چیزی نگو. به وجدانت بگو. به وجدانت، فهمو؟ صنفی ما رو میبندن. التماس یگان کار کنه. بچه ها شما چه ها میگوید؟ کی میبست از صنفی ما رو ها؟ یا خدایا. به
خیر است جناب دیرکتور. صنفی کی را تقسیم میکردید شما؟ از کجا مییابید این فکرهای خام را؟ خودت رو دار احمد. این تنها قراری من نیست، این قراری تمامی استادان است. پگاه امتحان است. اگر این طلبه ها امتحان رو سپاریدن نتوانند به دیگر صنف ها میگذرانیم. همش همین. اعتراض نکنید. قرار هم همین خیل بی‌معنی میشد. خیر این قرار را یک طرف گذارید. این خیل امتحان میشد مگر اینش را هم یک سو گذارید. نمیشد که روز امتحان را بر وقت معین میکردید. اگر صنف 12 ب باشد همین خیل میکنیم. دیگر راه نیست. هر چی میخواهید کنید. دشوارترین سوالهایتان را دهید. میبینید که به سوالهایتان چه خیل آنها جواب میگویند. ана дар ҳамон ҷузон аз саволҳое ки пагоҳ тақдири моро ҳал мекунад. бачаҳо равед дарс тайёр карда тайёр шавед. устод дар як рӯз чӣ кор карда метавонем? чӣ коре карда тавонед кунед? мефаҳмед? шумо омода шавед чӣ қадаре метавонед ҷавоб диҳед. аммо устод охир ин ғайриимкон аст. бале устод чӣ кор мекунем? бачаҳо шумо дарс тайёр кунед майлаш. поёни шаби сиёҳ сафед аст. мебинем чӣ мешавад. акнун равед. биёед меравем. равед. устод лаббай. шумо дӯстдоштаи пешинаи апаи зуҳро ҳастед? зуҳро? ман дар хонаи зуҳро шайли зиндагӣ мекунам. хоҳари сами устурк ҳастам. ту хоҳари сами ҳастӣ? бале. мешиносед ӯро? не ҷонам, аз куҷо мешиносам? вақтҳои охир маро бо як қалтакелас монанд мекунанд. барои ҳамин дар як чанд суҳбатҳо номи ин самиро он ҷо бисёр гирифтаанд ва фикрам аз он ҷо дар хотирам мондааст. набошад ман аз куҷо мешиносам? ё худо. ин хел бошад. рӯзҳои хуш. рӯзи хуш. ё худоё корро бубин. хоҳари самӣ дар ин синф будааст. келас тенҷияи худ ба худ ранги девоно гап задисти? хомӯш, дар куҷо будӣ? гашти мардумро чой кашида. хомӯш бош. суроғаи хонаи директор лозим аст. аз архив аз куҷо ки меёбӣ кофта ёб. ёфта ба ман дарҳол паёмак фирист майлаш. амродро ба ҷо меёрам келас қимандон. амалиётая? амалиёт аст. тавба кардам. хайр шокатро. архиви инҷо дар куҷо бошад ку? субҳон вай барои имтиҳон якҷоя дарс тайёр мекунем? чӣ шуд, дарс тайёр кардан намехоҳӣ? не яъне албатта ки мехоҳам, вале фаҳмидам. шумо бо малика якҷоя дарс тайёр мекунед. ин хел бошад хуб, ба шумо муваффақият мехоҳам. сенам ис ман ин хел гуфтан намехостам. ис як лаҳза чӣ хеле ки шунидам бо муштариҳо ҷанҷол кардаи раисат туро аз кор рондааст, яъне пеш кардааст. дуруст аст? ман барои ту бисёр ғамгин шудам. медонӣ ку падарам тарабхона дорад, коргар дар кор будааст, метавонад туро ба кор гирад. гурусна намемонӣ. гум шав аз ин ҷо. даф шав ҳайвон. барои худат дари сар нахар. устод субҳон тарафи ман дод зад. чаро ту ин қадар бача кор пешниҳод кардам, ягон кори безеб накардам ку. шумо фақат маро гунаҳгор мекунед. рафта бо милис гап занам аз ин ҷо равад аз ин ҷо. роҳи дигари бо зуҳро оштӣ кардан нест. кани рафтем. милис гап задан лозим. хуш омадӣ аҳмад. хӯрок омода аст, биё. аз дохил бӯи хуш меояд. ин бӯи ош бошад ё бӯи ошпаз? аввал шикамро сер кунем, баъд гап мезанем.
کی لازم با شما؟ назди хонум Сенан омадам. Ҷиғ мезанедуро. ай Сена бисёр машғул аст, омада наметавонад. Машғул аст? Не? Ман гуфтанӣ будам ки рафта дар ягон кафе нишаста борои имтиҳони паго дарс сар кунем, вале машғул бошад мушкиле нест. Рӯз бахайр. Исто меоям. ما این دختر رو پیش کردنیم، اما دسترخوان انداختن این دختر رو بینیدن. کاش حافظم بر نمیگشت و با این کیف و صفا کردن میگشتم. الان چی کار میکنم؟ паго аз фани адабиёт аниқ устод муҳаммадӣ дар бораи ишқу ошиқӣ мепурсад. боварӣ дорӣ? ман муаллим муҳаммадиро нағз мешиносам. ӯ мисли устод аҳмад бисёр одами романтикӣ аст. устод аҳмад ва романтика? ба фикри ман ӯ арӯзбоз аст. не, устод булҳавас нест. дар болои бом надидӣ дӯст доштаашро чӣ хел ба оғӯш гирифта? ба хотире ки духтар худашро напартояд, ӯро ба оғӯш гирифт. дар оғӯши ту мемирам, дар оғӯше ки... нафаҳмидам. яъне ман дар онҳо ишқи самимиро мебинам. инро бина. ишқшинос ҳастӣ? аз куҷо фаҳмидӣ? аз чашмонашон. ба якдигар чӣ хел нигоҳ мекардан, надидӣ? ҷонон, дар ин вақти шаб ба куҷо? اوه ماشاءالله، خانم با کجا رفتنم هم کار دارم. چیزی مهمی نیست. با کارهای مکتب یک رفته می آیم. وای، دیر نمی آیی؟ ساعتهای چند بر می گردی؟ ساعتش رو انه گفته نمی توانم. البته که دیر نمی آیم. وای، دیر نکن میلش. به تو بسیار زیق می شوم. میلیس جان، با تو گپ زدنم لازم. گپ می زنیم عشقم؟ عشقم گفت؟ البته من اگر میلیس جان گویم دختر هم به من عشقم میگوید. هنگامی گپ زدن با دقت باش. خیر، تا بازدید. گپ نمی زنیم اصل شیرینم؟ اوه شیرینم. بعدا صحبت میکنیم شیرینم. من چی گفته ایستادم؟ او این خیل گفت، من هم زبانم پیچیده گفتم. با خدا زهرا اگر شنود مرا میکشد. شیرینم گفت. این میلیس خونی شیطان دارد مگر من نمیفهمم. دختر رو گفته نمیتوانم که از خانه برآمده رو. اما خوراکهایش بالا ازد. از کجا یاد گرفته باشد این خیل خوراک پذیرا؟ خیر، یکون خیل کرده حل میکنیم. اول از خانه جناب دیرکتر جوابی آن سوال ها رو گیریم، بعدا این کار رو دیرتر حل میکنیم. шеф, комиссар инсол доимо аз пасаш аст, раҳояш намекунад, вале дастгирашам намекунад. Мисле ки аз паси калтакласнию аз дур муҳофизат мекунад. чиҳо мегӯӣ дӯстам? унал калтакеласро чаро? чӣ хел муҳофизат мекунад? ман ҳам нафаҳмидам сардор. ин калтакелас чӣ хел одам бошад? дар як вақт дӯстонаш душман, душманҳояш дӯст мешаванд. аз пасаш як қатор душманаш аст, аммо ягон туаш коре намекунад. ва мисли ҷодугарон чашмони душманонашро бастааст. мегӯям шикорчии моро унал накушта бошад. намедонам сардор, ягон далел нест. калтакеласро кӣ муҳофизат мекунад? аз пушташ киҳо ҳаст? ҳамаашро омӯзед. фаҳмо сардор. خیر دیرکتر، خودت کی هستی که صنفی مرا تقسیم میکنیم؟ حاضر من به تو نشان میدم.
سینه سر شد. من میدونستم نهایت جنایت کردنت رو میدونستم. این بیشرف چی میدوزیده باشد؟ چیزی میدوزد دوست داخلی؟ اوی بیشرف، اما نهایت در بالای جنایت کردن دستگیرت میکنم. دیگر هیچ چیز فایدت نمیکند. اگر خواهی احمد شمشک، خواهی کتکیله است. با کدام شناسنامه که نباشید تو را به محبس میپردایم. ассалому алайкум устод, як савол дорам. ҳиҷрӣ? устод, ҳазрати азроил алайҳиссалом дар як вақт ҷони чанд одамро чӣ хел мегирад устод? ҳиҷрӣ, ин чӣ хел савол аст? аз пушти саволи ту қариб буд ки ҳазрати азроил ҷони маро низ бигирад. тавба гӯед устод, ин чӣ хел гап аст? агар шумо муред ман саволҳоямро аз кӣ мепурсам устод? писарам, устод мегӯю, аммо дар фикри саволҳои худат ҳастӣ. чӣ гап аст? инаш боз ки бошад? нафаҳмидам устод. ягон вақти дигар мефаҳмӣ ҳиҷрӣ. бе ин ҳам ҳозир вақти фаҳмидан нест. баъдан мефаҳмӣ. шаб бахайр ҳиҷрӣ. устод, ҷавоби саволамро надодед. мегӯям ки ҳазрати азроил алайҳиссалом дар як вақт ҷони чанд нафарро чӣ хел мегирад, инро гӯед? ҳиҷрӣ, бин, инсонҳо дар як вақт якчанд кор карда наметавонанд, аммо малоикаҳо дар як вақт якчанд корро анҷом дода метавонанд. яъне ҳазрати азроил гуфтани малоика дорем. аҷали касе расида бошад, баробар ҷони якчандашро метавонад гирад. малоикаҳо мисли инсонҳо оҷиз нестанд. худо ба онҳо мувофиқи вазифаашон қобилият додааст. устод, худо аз шумо розӣ бошад. зур ҷавоб додед, мошаллоҳ. саволи дуюмамро пурсам устод. писарам, намебинӣ магар кор дорам? устод, ман саволамро медиҳам, шумо коратонро кардан. писарам, ту гаранг ҳастӣ. намешавад, баъдан мепурсӣ. устод, ба худо ки кӯтоҳ аст, дарҳол мепурсам. намешавад, мегӯям ҳиҷрӣ. ман мебароям, ту саволотро баъдан мепурсӣ. майлаш устод, баъдан мепурсам. камтари дигар сарамро гаранг кунад. شب کتکلاس.
یک لحظه بینی خوب به مسکه در اومدن من است جان. من پلیسم، اینجا جنایتکار در آمده. اجازت نامه کفت داره؟ چی خیلی اجازت نامه؟ میگویم جنایتکار در آمده. بخشیش ولی در آورده نمیتوانم شما رو. پلیس چک میزنم. میلش برادر میلش. نقاب داری؟ یکون چیز داری بیار زودتر باش. یک لحظه نمون داشتیم. این کمی کلان است بده می شود. هستی به شرف. خوبم، تو چی؟ خوبم. از این دلگیر شدم. نقاب های ما رو عوض نمی‌کنی؟ نه میشود. من هم از این دلگیر شدم راستی. شوهم یک سو شوهم. بیشرف کنی اینجا بیا بیشرف اینجا بیا. براری را برار. تو کی هستی ها؟ من هستم. تو کیستی؟ این نقاب راست که گرفتی؟ از آدمی که با اون نقابم رو دادم. نقابت چی بود؟ آدم ترسونک. خس یک سو ایستا. چی در بین راه نشسته؟ یک سو ایستا. در کجا هستین بیشرف؟ در کجاست؟ شد شما برخصید. بخشش میپرسم. اوی بیشرف راه کشاید. کجا یک طرفیزده. ایست. السلام علیکم هموطنان عزیز، مخلصان فیلم هدایت. اینک ما گفته بودیم که بازی رمزها را پیشنهاد شما میگردانیم. این فرصت فرا رسیده است. تماشاگران عزیز، چنانکه که در قسمت‌های پیشتر گفته بودیم، ما همه رقم‌های رمزی را گرفته به یک قوطی می‌اندازیم و این کار را هم نیز کردیم. ببینید در این قوطی ما رمزهای را انداختیم که از قسم 81 تا قسم 84 است. سخن را دراز میکنیم، بازی را آغاز میکنیم. در اول بازی ما 3 تا دستمال میگذاریم و از این تفلک خواهش میکنیم که از این قوطی ما چند رقم را بیرون آورد. چی رو داری دادر جان؟ مصطفی جان کنی مرحمت بیا کنی. یک تا آفرین جانی من با یک تا دیگر.
خب دوتا تشکر. خب سیومش. خوش سلامت باشید دادری جان، سلامت باشید. خب تماشابینان عزیز، رقمی رمزی A 5150، B 18503، A 5265 با رقم فیته کسی موافقت کرد صاحب درزمان می شود. مبارک شود. اینک آغاز میکنیم برد دویمی بازی را. در برد دویمی بازی گذاشته شده است 2 عدد چای جوشانک، یعنی که تیفل. از مصطفی جان خواهش میکنم کنی مرحمت مصطفی جان 2 رقم رو بیرون آور. 1. خب با اینجا میگذاریم. دویمش. تشکر. خب در برد دویمی بازی ما آمده است خب S 13056 و S 14074. 13056 و رقم S 14074 باشد صاحب چای جوشانه گردید، یعنی که تیفل. مبارک شود. گرمی های تابستان خسته هم کردن و این تابستان نیز گرم می آید، یعنی که در بازی سیوم 2 عدد شمال دهک مانده می شود. مصطفی جان خواهش میکنم کنی دادری عزیزم و یک مراتب دیگر اندرش میکنیم. مرحمت مصطفی جان. خب 1 رقم بیا هیچ گپ ندارد. 1 رقم دیگر رو میخوام. بیا. آفرین به دادر عزیزم مصطفی جان. خب ببینید تماشابینان عزیز، رقم رمزی A 4941 و اینچنین رقم رمزی A 7129 با رقم فیته کسی درست آمد شما صاحب شمال دهک گشتید. مبارک شود. چنانچه میگویند جهان دیده باشه جهان خوردنه، یعنی که در این نوبت در بازی میمانه ماهواره جهان رو تماشا میکنه، یعنی پارابولیسک آنتنا. خوش میکنم. یعنی مصطفی جان 1 رقم رو بیرون آره. تشکر دادری جانم، تشکر. خب تماشابینان عزیز در اینجا رقمی B 20595 آمده است. رقم رمزی B 20595 با رقم فیته کسی درست آمد صاحب ماهواره گشت. مبارک شود. اکنون در این نوبتی بازی 2 عدد چنگیره، یعنی که پلیساس را میمونیم و از مصطفی جان بازم خواهش میکنم مصطفی جان یک بار دیگر همه رقم های رمزی را من اندرش میکنم. مصطفی جان مرحمت 1 رقم را بیرون آور. خب 1 رقم را مصطفی جان بیرون آور. 2 رقم را بیار. کدومش را میگیری گیر. فرق ندارد. مرحمت بشه کنی. خب اینک رقم رمزی A 5472 و اینچنین رقم رمزی S 13414. رقم A 5472 و رقم رمزی S 13414 بور کردن چنگ کشک، یعنی که پلیساست. مبارک شود. خانه تون چنگ رو نبیند. تلویزیون پلازموی. خواهش میکنیم از مصطفی جان که تقدیری آن کسی که تلویزیون پلازموی رو میبرد مصطفی جان حل میکند. مرحمت مصطفی جان کنی بیا. مرحمت مصطفی جان. مرحمت. ببینید B 20819 رقمی B 20819 با رقم فیته کسی درست آمد صاحب تلویزیون پلازموی گشته است. مبارک باشد. نفرانی که رقم های فیته شون با رقم های کشیده این تیفلک موافقت کرد اول شما را مبارکباد میگویم. بعدا فیته را عکس روشن گرفته هم گالوگرام نمودار باشد و هم رقم رمزی و با واسطه واتساپ، حتما با واسطه واتساپ وایبر نه، چون که در وایبر بسیاری عکس ها کشیده نمیشوند. با رقم 985 055 055 با ما بفرستید و ما این را دیده میبرایم. حتما با شما در تماس شده تحفه‌تان را به شما میرسانیم. کسانی که رقم های فیته شان برد نکرد رو افتاده نشوید. در بازی های دیگر ان شاء الله باوری داریم که به شما هم نیز برد میشود. نفرانی که در این بازی رمزها نیز برد نکردند خواهش میکنیم بیهوده با واسطه واتساپ با ما
дигар рақамҳоро равон накунед. агар ки бисёр равон кардед, шуморо ба рӯйхати сиёҳ мемонем, дар бозии ояндаи рамзҳо иштирок карда наметавонем. ин аз шумо хоҳиш буд. баҳри мухлисон ва ҳаводорони таронаҳои ошиқона ба туёна. инак фитаи нави овозхони дӯстдоштанӣ азизи наим таронаҳои тоза эҷоду ҷаззобро бо унвони базморо 2018 манзури мухлисон ва ҳаводорони ҳунараш менамояд. рӯзҳои наздик интизор бош. телефонҳо барои тамос 501 24 91 70 918 70 73 06. тамошобинони азиз, студияи Каронфилм барои мухлисони филми ҳидоят як иқдоми некро пешниҳод мекунад. акнун шумо метавонед ки бо харидани фитаҳои аслии филми ҳидоят соҳиби тӯҳфаҳои арзанда гардед. фитаи аслии филми ҳидоят аз студияи Каронфилм чунин муқова дорад: ҳангоме ки фитаи филми ҳидоятро харидорӣ мекунед, албатта ба рӯяш назар кунед. дар ин ҷо голограммаи студияи Каронфилм ва рамзи махсус ҷойгир шудааст. иқдом ине ки студияи Каронфилм ана ҳамин аст ки дар голограмма бозиҳои бурднок ҷойгир карда шудааст ва алалхусус дар рамзи махсус. акнун ман ба шумо нишон медиҳам ки чӣ тавр соҳиби тӯҳфаҳо ва бурдҳои молӣ мегардед. голограммаро як тангаро гирифта тоза мекунем. ана ҳамин хел оҳиста оҳиста рақамҳо намоён мешаванд. дар ин ҷо 3 рақам ҷойгир шудааст. агар 3 рақами якхела барояд, шумо бурд мекунед. яъне ки агар 3 10 барояд, 10 сомон бурд мекунед. 3 50 барояд, 50 сомон то 500 сомон аст. 3 500 баромад, 500 сомон бурд мекунед. ҳангоме ки ман тоза кардам, 2 та 50 ва 1 то 5 баромад. яъне ки ман бурд накардам. акнун дигарашро тоза мекунам. фитаи аслӣ мегирем. хоб, бубинед, дар ин ҷо ҳаст голограмма ва рақам А744, рақами рамзӣ. хоб, тоза мекунам. бубинед, ана 3 та рақами 100 баромад. яъне ки ман бурд кардам 100 сомон. агар 3 адади 100 баромад ё 3 адади якхела, тариқи SMS дар телефони мобилии худ рақамчинӣ мекунед. аввал бурди голограмма рақами 100-ро менависед, баъдан ҳарфу рақами рамзиро ва тариқи SMS паёмак ба рақами 985 055 055 равон мекунед. аз 3 то 50 сомонро мо дар сурати ҳисоби телефонатон мегузаронем. аз 100 то 500 сомонро пули нақд медиҳем. мана дар ин ҷо омадааст А744, боз меша 755, А701 ё ин ки 2000 фарқ надорад. боз ин ҷо мешавад иваз мешавад, б мешавад, с мешавад. хулас филмро ки тамошо кардед, фитаҳоро напартоед. зеро боз бозии дуюм шуморо интизор аст. баъди ҳар 2 моҳ бозии бурдноки рамзҳо гузаронида мешавад. ҳамаи ҳамин рақамҳоро гирифта ба қутии махсус меандозем ва як тифлаки бегуноҳ аз даруни қутӣ якчанд рақамро берун мебарорад. рақами кашидаи тифл ба рақами фитаи касе мувофиқат кард, он гоҳ соҳиби тӯҳфаҳои арзанда мегардад. фитаҳои аслӣ ана ҳамин аст. ғайри инҳо ҳамааш дуздӣ ва халбакӣ ҳастанд. аз шумо хоҳиш мекунем ки ҳангоми харидорӣ кардани фитаҳо бисёр бодиққат бошед ки голограммаҳо тоза кардагӣ набошанд. шумо дар ҳолати харидорӣ дар ҳамон ҷо тафтиши голограмма, рамзи махсус ва диск нишон медиҳад ё намедиҳад бигзаронед.